فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. وبعد، waxaan ku soo jiray casharkii ku saabsanaa arkaanta iyo shuruuda nikaaxa. marka waxaan soo sheegnay ruknigii ugu horeeyay oo asiiqa leeydha ama sidii isweydiisasho ku magacow ama muxuu ahaa isasiin ama waxa weeyaan dalab waxay doontaa tahay adigu weydiisashadii iyo arrimaha ku saabsan isasiinta iyo howlahaas ayaa sidii loo dariiqi loo mari lahaa iyo wixii loo oran lahaa iyo siiqooyinka la yidhaahdo iyo waxaasan ka soo hadalay maalintii hore. shuruuda ay leedahayna waan soo sheegnay. waxa aan xoogaa si faahfaahsan uga yara hadalay waxa loo yaqaano nikaaxul mutca oo shuruudaha siiqada ka hor imanaya oo ah guur waqti ku eg ama guur waqti ku eg iyo siduu u yahay arrin xaaraan ah oonan bannaanayn kolka laga tegay in yar oo shiica firaq shiicada ka mida maahina ummadda kale ee muslimiinta inuu xaggooda ka yahay. waxaan ku soo gebagabaynabay ahayd mawduuc yar oo la yidhaahdo nikaaxu shigaar isweydaarsiga ama kala bedelashada laba nin inay kala bedeshaan labadii ay weliga u ahaayeen walaashii inantiisa maxay adigu waan ku siinaadna isii meherna laynagama rabo isasiintaasaana u ah meherkii oo kale halkaasaa noqonaysa iyo isayna arrintaas u bannaanayn iyo magaca shiqaarku wuxuu yahay arrimahabaan maaragtay maalintii hore wax ka soo taataabannay. maanta waxaan gali doonaa haddii ilaahay idhaahdo rukniga labaad ee arkaantii nikaaxa. rukniga labaad ee arkaanta nikaaxa ayaan gali doonaa ama aan wax yar ka tilmaami doonaa haddii ilaahay idhaahdo. rukniga labaad waxa weeyaan waa azawj ama kii wax guursanayay maya actually azawja soo horeysa azawja طبعاً labaduba way isku xigaan waxaase uu sheekhu soo hormariyay azawja haweeneydii la guursanayay waa tan noocee ah inay sidee ahaataa la rabaa maxaa hor joogsan kara in meher lagu xidho oo la mehersado haweeneyda waxyaabahaasaan haddii ilaahay idhaahdo bal isla tilmaami doonaa haddii alla idhaahdo. marka rukniga labaadi waxa weeyaan in la helo azawja haweeneydii la guursanayay. ويشترط في الزوجة ليصح نكاحها الشروط التالية. شروط أرنتها سأيلة ذهي أيان مركا وحكت المامي دونا هوين إذني مهركو كحر معيو إن مهركيدو أنصح عيو أو صح نقوني واته واتنو عيئة محال قربا إن سيديا هاتوي كو وحل يلي خلوها من موانع النكاح وإن كدر ترنتها وإن كم مرنتها وإن كم مرنتها خالي كتاهي معاي وحي نكاح كهور إيماني أما مهر إن لغو حرو وحي كهور إيماني وإن كم مران تهي وي التي مر ذكرها تاسو هري إنو غصو مرتي أما هري أنو غصو شاكيني حقين كغصو شاكيني في محرمات النكاح والخطبة وحيابها نكاح أما مهركا هر جوك سدا إن لو مهر سنكرينين هويني وحا أيهين وان هري اسكولا صو تلماني أما هوينكا مهر آنو كحرمينين كوا أيهين وين كواس مد كمدا إنا أنا أهين أو واحد مهر سشدة الديدة يا يعني آنو ميش الجرين مركا محرمات النكاحة واحد وضع أكتهين هوين كأنا لجور سن كرين أنا مهر كوا حرمينين كوا أيهين صدق إنه أنا أيهين بانا صار شيء كوا نسب أد إسكتهين أو وضع دلا شو يو حق نسب كأد قرابة نمضى أد أنا دو مهر سن كرين أما أنا دو جور سن كرين كوا مصاهرة لا يدها ذو أو صدها نما يو وحدنا عكيم مدة يدونا يكو رضاع الناس وده نجمو درتيد حرام كن نقنايا مركا كوا صو يجون ولي بس هي قيب سمايا وكو ولي قد بكا حرانا كوا وقت كوا إج كوا إن لسكو جاي أون حران أي تاي وهي بها صورني وحها عشرة دني هرة كنا جرم حوها هاي عجلة دي هرة إلا دبي قفكي دوني هل كاسو ديبوا إيج دونا هدي لا يدها ذو وقت كوا إنه يردرتي طيب marka ta ugu horeysa waa inayna ahayn dadkaas aan la meersan kareynin ama aanu meher ku xirmaynin inaanay ahayn
وايه لبا أن تكون زوجة معينة قف كان لما هرسنا ياي وإن مد مدل جرنا ياي تقول هي قانو أو عيمنا يتاعي قف جاره الله إسلو جرنا يو الله إسلو أجيه إنا يتاعي وي هذا هذا جين تصوص على ما هو اللي جين تصوص على كل هذا هبلا هيك مد كم دام كسي هكشي كين ما مركا ما وحص عنا يا ما هو هاتي ما ما أنت تصوص على ما مد كعنتك بسني مايا وإنا إن أنت إذا هبلايا كوجود دري أما كسي أو هذا سجارة أتل مامو مجرن آه أن تكون زوجة معينة فلو قال ولي زوجتي لرجل ولي قبداس حدي أوي راهدو زوجتك إحدى بناتي وحن كو قوريي أما أن كوس كو دسي أما أن كو دريا هبلاها إيقا متكا مدا لم يصح العقد عقد قاسي ما صعونا يدي أرين تاسي أرين صعونا يسماها لعدم تعيين البنت التي يزوجها محايا يلي وحنو سجارة أو نقتل مامن تن أو أجورنا يا أما أودس يا أيون السجارة أقتل مامن سدا درتيد أرن مشاعه إسكاب سدا صوب بحسن من نقوم كريس أرن تاس صدق الله تكون زوجة محرمة بحج أو عمرة هؤلاء إذا لجور سنة ياي وإن كجرين حج أين حدنين أما عمره ها إحرام وإن أنا كجرين أو إن مو هاي أين جدنين أفعاش أما شعار كاس حج كأيوه هي عمرة ضمت كم ذا واي روى مسلم النكاح باب تحريم النكاح المحرم وكراهة خطبته رقم كإنتاس وغيره عن عثمان رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم وحوري لا ينكح المحرم محرمك قف كان حج حران أما عمرة حراني قورسن مايو قورو ما بنانا انتو حرين يا حجك ولا ينكح لون قورين مايو إساقوح قورسن مايو لون قورين مايو ولا يخطب دونسنا سماين مايو انتو بواكا حاران متكا ميدان سماين يا هديا وراهدو أرين حارانا ايو دي كود عيو يقف كاسي اي لا يتزوج المحرم محرمكو ما قورسن كارو انتو إحرامك كجيرو ومثله المحرمة وحلمدة هوين دي إحرامك كجيرتي بحلمدة ولا يزوجه غيره غير كينا وقورين مايو امرأة ها هويني محرمة هدون يساقو حتى محرم أحين هويني إحرام كجيرتا وحج حران أما عمر حران لو قورين مايو إن لو قوريا وحاران سواء كان بولاية أو وكالة ها هاتو أرنتاسي ولاية أو إن وليجيت يحي أو وكالة أو لو وكيشي أو قبدا إذا سكوري ها ليوري ولا يطلب امرأة للتزويج إساقنا هويني أضل بماي وقف كاسي إنو قورسدو أضل بماي معنو حوي يقون نن حج عمراء إحرام كيدي كجرو أو حراني ما قورسان كرو وحنا ما دوني كرو قبر أرين تاس وكلا يدنا كجرتا لما ندوني كرو لما نبحين كرو محوها هاي أرين تاس إلا أي كدام ما نيسو وإن لسوغوي بركاتي تاسي وحوي وحوي نيدي أو أه روك نيجي لباد إي أركانتا نكاحة أما أركانتا قوركا ها طيب ركنك صدحات ركنك صدحات وحوي الزوج ها الزوج زوجك ننك ننك وحقور سنة يانا وينو سداء هذا محا لقربا محا كهر جوك سنكر قورك إنو وح مهر صدا محا أديدي كرا ها طيب واحد ركيس كتاب كينو إنو أو كردقاي ركنك اللباد بوش يويري هادنا ركنكي أفراد بلو بودي تاسي موحيكو صورتا قليسا إن سيقادي إجابك إيا قبولك لبالغا سوقادو أو مركا تاني أي صدح نقطو أو هوين إيدا أفر مركا نكي أو نقطو إسلا مركا وحويان أي شن لكن صدا صح ماها أو أركان تشن بانكو صورشيقنا على مذهب الإمام الشافعي مركا وحويان إن رقم كاسي هادي كتابتين أي ساق قرن تهي وعلاقا سحسن يهي وعين ولاهدو ركنكي صدحات نولاوي ركنكي صدحات طيب
ويشترط فيه الشروط التالية نين كان واحد لو شرطيا أرمها سو صعدة كو أن يكون مما يحل لزوجتي أتزوج به إن أو يهي نين قرسان كرا قبردان أو قرسان كربو وأنا أهين بمعنى أين أهين كوي أي حاران تأهيد إن لقرسدو إيه أما النصب أما وحكا لكو حارانها إن أنا أهين هويني أو قرسان كرا أو قيانا وإنه تاه هويني أو قيو وإن يتهي تنقر سنياي أن يكون ممن يحل لزوجتي التزوج به هو إن يدو وإن يجيان كيسة هيد وذلك بأن لا يكون من المحرمين عليها ها محرمين عليها كوا لقى حرمي إيه وضع دلشو أما وحي كلاقين شيقني متكمدة كقى حارانتا إنانو أهين ويا لبا أن يكون زوج معينا سيدي تهرون وي وإنو بيهي نكا وحقر سنياي نلا إسلاق رنايو نمن بدنه ولا لا أيام ماشين جوجا مركزه واحد وين ولي جاولي زوجت ابنتي إلى أحدكما لبنان ماشوا وده جوجا وحيد متكمدة ما هنا أكشلي وحيد لبدي وده جوجي أيام متكين بانو جوري يبود إن أنت إذا متكين توح صح ما قفكن وحلو جورنا يا وينو هي قفل إسلا جرنا يو جار وينو هو هبل أيانو جوري إن أنت إذا وين الشركة وصاح سوكر وصعتوي وايه ان يكون زوج معينا من لا اسلا غرانيو او معينه وانو يهي ليس سبيسيفيك يعني سيجاره لو تلمام فلو قال ولي هدوره زوجت ابنتي انت اذا وحن ادسيا الى احدكم مدكين لم يصح الزواج زواجك صح نقن مايو لعدم تعيين الزوج زوجك اون لا اسلا غرانينن درتيد زوجك اما كان واخ غورسانيون لا اسلا غرانينن درتيد ان يكون زوج حلالا انت ان شيغني ان ويهان اسغونا وأنو يهاي زوج كاني كان واحد جورسنا ياي وأنو نن أهين أو نمحرم أهين دي أي ليس ها محرما بحج أو عمرة حج أما عمرة وأنو نحدنين حج أما عمرة وأنو نكجرين الحديث السابق لا ينكح المحرم ولا ينكح ولا يخطب حديث خصاص وها كان أو محرم كيه حج حرن أما عمرة حرانه وحنا جورسن مايو وحنا ضوني مايو وحنا لو جورين مايو ها طيب ان وحن تعريف يرو كليها تكبي حنينا ها ان ارنتا ركنيغا صدا ان افراد اكشلي ركنيغا صدحاد او اه الركن الثالث او اه الولي الولي ولي معنى الولاية الولاية في اللغة ولي ولي هو حويان وركن أركان جورك كمذا ولي لآن أنا يسعونين مركب ولي لآن ما أنصحيا جوركو مسمى أنصحيو يعلم ذو حي كيد أهذين يا أولياد واقوة يسلاوك للدويهين وحصورني وحويان عشرة صوص صعدة ودور عشرة الغياب إنه صي صعدة أيو نقول دونا ما توه حنقول جدنا كليه هاتي ولقى أن شجع إن محوية هاي إن أن definition كيسة أما سوى حويان تعريف كيسة إسلا يرى قرنو إن أن قرنو أو كله بس حكمة لقليه هاي جريتان كيسة أما إنه ولي جرو حكمة لقليه هاي محيط هاي لبضع سنة يرات المامة إنه تبدأ تنال كاسن كسوق بجمين دونا إن شاء الله وحليدي مركا معنى الولاية الولاية في اللغة ولايته حق اللغة العربية تأتي بمعنى المحبة والنصرة هذا ولي مقشو معنى هذا وحوية حق اللغة العربية أفكى عربية المحبة والنصرة كالقعل أما الجعيل إيو هيلن أما قرقارس تاسع الله هذا وعليه قوله تعالى ومن يتولى الله ككول دكت إلهي ورسوله يا رسول كيسا يا والذين آمنوا يا كوا علي النبي حميي ككول دكت ككول يا شيء السجى يجا جعل هذا مقرن أهيليا فإن حزب الله حزبك إلهي هم الغالبون كوا غالبوي يجا أيها كوا غالبك حزبك إلهي ده القرآن كتل مامي een qolooyin kale oo ka dhigtay deemxu aha magac aanan sheekada in waxba ka soo galeynin taasi waa hawlo kale deeyaga u taala laakiin xisbiga ilaahay uu sheegay quraanku sheegayay waa kuwaas ilaahay iyo rasuulkiisa iyo kuwa rumeyay wali ka dhiganaya
جعيل يكالقعل هيا نصرة يقرقار يهلم هيا كواس ويان حزب إلهي الله الشيغي هيا مركا حق اللقاد أهانتا إيا آياد الله سود لي شده وحا لقوله يهي ولايادو ومحبة يا نصرة باندي مركا آياد دا قرآن كأه أي اللقاء أهان قعد هاي أرنتاسي ومن يتولى الله ورسوله والذين آمنوا فإن حزب الله هم الغالبون والولاية في الشرع حق الشرع شريعة الإسلام كوام حي هي تنفيذ القول على الغير هنا إذا أديك أهين أدوح كفل يسويان يعني. هذا الكاغو أكفله أد هذا الكسع تيسو أرن أد كسع تيسوي والإشراف على شؤونه إيا إن أد ما رئيسه هوله سي حالته سي شؤون تيس أدو أد ما رئيسه أد ما مشو مركا ولي بعضو تهي ما مولا دو تهي أديك أيا أغرقاري او عاوية معين اي عاوية او اوي حق الشرعي كماركا لغا هدلي وي هي تنفيذ القول على الغير كفولين لغو فوليو قولك لغو فوليو مح ايوه اتكالون ادي اهين والإشراف على شؤونه اي شؤون تيسا اي حالة ديسا اوض اديكو ما رئيسو اوض مسؤولك اهاتر والمراد بالغير ها غير كان لشيغا ياي القاصر ضدك قاصر كأ إيه قصير لما أورنين قاصر وحوي ضدك وحوجا مارك تأي وحكا سيهين عندنين ها ها يا يا ما يا ما قاصر قاصر ها يعني ها وحوجا especially needs ka ama handicap ama whatever at ku magacaawdo dadkaas iyo qasir leeda iyo wal majnuun qof waalan oo isagu wax maamulan karin qof waalan oo wax maamulan karin waali abadi ahayda iyo waali oo isagu isku geysta ahaataya iyo waali kolkol u timaada ahaatayaba kulli hadiiba aqligiisu mararka qaar kood uu kharib maayo oo uu dabool maayo ee waxa weeyaan in wax loo maareeyo oo loo maamulo way والبالغة في ولاية الاختيار البالغة حوين إذا قان قادي ولي وحال لوغو نقونا إياه وحي إيادو نكو قانع سنتح وتفاصيش إذا فافاهين تدو حقا دنبا إنو ويمن دون تاي لكن ولي قاني داد قبلهان أوليغا أويهي أما قشانتي أهاتو أما عرماليها أهاتي حالدو سلين نقونا إياه طبعا فافاهين تدو ينوصو صعوتا مركاس لا إن لكن هل كان أقول لك السيارة المامايو وحويانها وين إذاس بالغة قانجار كا إن مركا لو قورينا يو أما دا عد لو قدر يو إن إيادونا إرهاليكا تحيوي لابد وليغا وليغونا رهاليكا يهي إيادونا رهاليكا تحي عدا لو قدر يهي السيي وان لو قرقرسينين أما لو قسبينين مارك وايا ويعرفها بعضهم علماء فقه قاركود وحيكو تعريفيان بأنها تنفيذ القول على الغير إن لقف ليه قولك عد كلا شاء أو أبا عداسي أما هيشو أما هيالي ويدي يعني أكو قصبانتها ها هذا أرنتان أتسمعين يسو مسؤولك وقتهاي قف كاني اختيار ماله yes no choice وأرن أدو أدو مارين يسدو أدو مامول يسدو صادق تلصو أو صعنا يدي فتشمل على هذا ولاية الإجبار أرنتم هذا إسلاط هاي وحصوقة لي ولاية إجبار كأهيد أو يضنا عن حاجة بقولك دون محيط ولاية الإجبار تاني ولاية أو قفك ولجي هؤلاء هاي إنه سقى سبأ أرن كسعتيه مثلا قبلها يرير أنا قانجار هينيو ولا شيء يرير إيو وحيا بعين كاسة أي أو لجو socodsiin karo ee sidoo u arko waligu maslaxad oo kaliya haatay oo niyaga laga arin gelinaynin arintaas waata way sumaa manaa'tadhu shari'atu haqqa alwilayati qofkan shari'adu ay siisay haqqas waxa la yiraahdaa magciisa waliyan wali baa la yiraahdaa wali baa la yiraahdaa qala allah ta'ala ilahi wuxuu yiri fa in kana alladhi alayhi alhaqqu safihan aw da'ifan أو لا يستطيع أن يمل هو فليملل وليه بالعدل ها آيات هي تقانين سورة البقرة أو آخر كذا كجري آيات الدين ويان قيب كمذا فإن كان الذي عليه الحق
ها سفيها أو ضعيفا كني ها وحلقوله يهي هدي أو يهي سفيه أما ضعيف أما كأنا وكرتلا هين أو نعرمها عن علم إيو أقون تيدي لهين هدي أو يهي أو لا يستطيع أن يمل هو فليمل الوليه بالعدل أما إنه ده أرنتن سيدي لو مارين لهاي لو قري لهاي وحي لمري لهاي دريقي باك قلدان أو ما يقانو وليجيسو مركا سي عدالة أرنتا هو ماريو أو هو كالقرو أو هشيس كان إيو وحان لقاليو إساقو مركا وليجي أرنتاس هسو دحك لده ها هسميهيو. طيب حكمة مشروعية الولاية والحكمة حكمة اللقالية هي إن ولي اللحلو محيطها والحكمة من مشروعية الولاية على الصغار والقاصرين إنما هي رعاية مصالحهم. مثلا هدي الأورن لها ذاتك المساكين تيه أنا يقو عقلي قوض وحكمة مولان كرينين أما سبقة إيه يرير وحوض إيه فرها وقاضها إسكا وطان هدي الأورن لها طبعا وحيها جنة يعني مجرتو سادر عدد أيا شريعة إسلام كو أي كان تي أرنت وليقة إن حوله ذا سيدان تكو جرتو maslahadu ku jirto iyo xaaladahooda ee bulsho iyo muxuu aha dhaqaal dhinacay doontaba ha ahaatee loogu maareeyo ila iyagu oo aqligoodu ku filanayo oo ay rushdi gaarayaan kuwa yar yar kuwan kale ee duruf kale ay keentay inay wuxuuda hagaajisan waayaan ilaade duruftaas intay taagan tahay waa loo maareen waana loo ilaalinay xoolahooda dhig way والحكمة من مشروعية الولاية على الصغار والقاصرين عرورتها إرير يكواني أونان اسمه مولكرين حكمة دلقاليه إن حوله ذا حوله ذا الله ما ملاي إنما هي يدو رعاية مصالحهم ومرؤدنه ذا أولا إرالنا يويان حكمة دلقاليه حتى لا تضيع هدرا سآني حوله ذا أقل من إيا مصلحة ذا أقل من وآني ميلا خلدن كدعين أما إياقو سير خلدن آني وحمارين أيا لو يري وليقو أرنتن ها أماري أو ها أطليو سحق أو عدالة دانا ها أطليو إنو ندي فرصد ويانو المها يري وحما فامي تاسي وحا ويان دي واشاكو إن باباب كيدالي وان كفا إيدي سنة يا إيو كارهان هدو المها سيادات كاسي أغو ميهين إيو كوانا وحما مولان كرين إيو وحاسو دندي الله سبحانه وتعالى ساقا إيا وجيدا هدي أو وليغاني دونو إنو محو هاي أو كفا إيدي ستو أو فرصد أو أركو وحنا أو أمام مولا إيو داد كاما ساكي تاسادر تيد با عدالد حسما إيا اللو يري. طيب مركا ساينا حقوق دو دقلو من إيو وحفظ حقوقهم حقوق دو دسل الله إلاليو وتدبير شؤونهم وتدبيري شؤونهم هي شؤون تودا سلو لو إلى ليو لو دبر يعني أو سلو أوقف يعني لو ما ماري أو لو ما مرو ويا مركا إن أرنتا حكمة ضاء موضوع عص وليقة هي حكمة ضاء لقلي هي وحقيتها هي قارهان ضد كاس ظروفها قارة حوله هذا الله إلى لنا يو أيان هدي إلى هيدا هذا كوسو كوبين أمانتا موضوع أولي جوس وحويا وبلو تعريف كاي انت كليها تبان كتل ماني ان وليغو محو يهي مواجبة هوليهيس اوكرة ايو اقساميهيس ايو وحيسو ومواضيع ذا الضنب الهي سبحانه وتعالى هدوين قارسيو ايامها نوصو صعد عن قادم دونو ايو كجيران هذا وبالله التوفيق صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه اجمعين.